او ادڙو، او ڇورا، او هيڏي ماڻهي پئي سڏي نئي. اڙي ڇورا اچي. ڪير پيو ڀونڪي؟ او ڇورا! ڇاهي ننڊ ڇو ڦٽائي ٿانو؟ ستو پيو آهين يا؟ نه. ها پوء سولو ٿي ويهڻ ڏي. سولو ٿي. ڪير اهيو اچي اسان جون ننڊون ٿا ڦٽايو؟ اسان جي زندگي تباهه آهي توکي ننڊ جي لڳي آ. ڇو ڇا ٿيو؟ اڙي ڇورو آ ڪلاڪ ٿيو آ سڏ پيو ڪريانس ٻڌي ئي نٿو پريان ماڻس به سڏي. اڙي نه ويندو ته ماڻس وري مون کي ماريندي. ها اڇا شادي ڪئي ٿئي ڇا؟ نه هي مون ڊائونلوڊ ڪيو آ. ڪٿان؟ اڙي شادي ڪئي تم تڏهن ته نڀاڳو ٿيو آ. ها. شوق هوم شاديء جو. پر شادي ٿي آ ته سٺي ڳالهه آ مان ته ڇڙو آهيان مان شادي ڪرڻ ٿو چاهيان پر مائٽ نٿا ڪرائين يار. ڀلو اٿئي ڇڙو آهين خوش آهين. ڇو؟ اڙي اسان کان پڇ سور ڇڙن جا. مطلب توهين شادي ڪيو ٿا اسين شادي نه ڪيون. رلي ويندي رلي غريب جا ٻار. ڊپ ٿو ڏين. نه مون کي به وڏو شوق هوندو هو شاديء جو. پوء تو شادي ڪئي نه. هاڻي لوڙيان پيو. انهي ۾ لوڙڻ وري ڇا جو. ڏسين پيو نه ايڏا لوڙها پيا منهنجا لڳن متان ڪٿان مائي جي جتي نه اچي ڪهڙي واري لڳي. ها جتي مٿان ايندي ڇا. ڪٿان بچي سگهي ٿي. مان چاهيان ٿو ته مائٽ منهنجي شادي ڪن منهنجي خواهش آهي اها. ائين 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 آئون به ائين چوندو هوس. ها. روئيندو هوس. بابا کي چيم شادي نه ڪرائيندي نه ڪم ڪندوسانء نه گاهه ڪندوسانء نه ڪاٺيون ڪندوسانء ڪجهه به نه ڪندوسانء. پوء اها تون ڇو ڪونه ڪندي؟ بابي منهنجي شادي نه ٿي ڪرائي نه. اڇا. پوء بابي شادي ڪرائي. هاڻي لوڙيان پيو. اڇا پوء من آئون به ائين چوان ته منهنجي شادي ڪرايو. او ادڙو! پوء من آئون به ائين چوان ته منهنجي شادي ڪرايو نه ته ڪم ڪونه ڪندوسانو. او ڇورا! او هيڏي ماڙهي پئي سڏي نئي. او ادو! هي پڙهي پيو سڏي نئي. هين؟ اچو اسان جون ننڊون ٿا ڦٽايو. هي اسان جي زندگي تباهه آهي.